하임이 무엇? 대반 모아지바 세얏 караназира баспарят, дади мянит на асак, вода не мож. Тогда чешем кирю банд. Чешем кирю банд, юсунту шехид ил маджай сва. Кя дабнас таван муаджиба сайят, караназира баспарят, дади мянит на асак, вода не мож. Я نوجوانن فاصلہ سپا سپنے کے احساسن پانے یہ مشیاس پیوان موجیبا سیاد کرا نازیر بس پریاد دادی نانی اتنا آسک ودا نیمو پھکری شوہ تارن احساس پھکری تارن کیا ونن شہید برابر بوجھو پیوان موجیبا سیاد کرا نازیر بس پریاد دادی نانی اتنا آسک ودا نیمو دیوانا سخت جامن چاک بنانا شرک میں پیراک شرک بدنستی آسی لگانے موج ہائی مین موج وائی مین موج لگیا پننی موج سو سبر کر جموج لڑن لڑن یلی گول میں آیم کرک دیوان چوس کستلیم لڑن لڑن یلی گول میں آیم کرک دیوان چوس کستلیم تیتی آسن کنی خدا پنن پان کرمیس پیدا دیو شہیدن تی سوٹی نوالیم تیتی آسن کنی خدا پنن پان کرمیس پیدا دیو شہیدن تی سوٹی نوالیم ہائی مینی موش وائی مینی موش لگیا پننی موش سو صبر کر زموش شہید سزلاش گر وطن چھا کرک گسن ہا خدا شہید سزلاش گر وطن چھا کرک گسن ہا خدا ارسل مواج کیا والا سوری تو آتی بوتی چلتا نماز پلی تو دامگی تو دب تو خدا پراؤتن شہیدن سوٹ سوری تو آتی بوتی چلتا نماز پلی تو دامگی تو دب تو خدا پراؤتن شہیدن سوٹ ہائی مینی موچ وائی مینی موچ لگیا پانی موچ سو صبر کر سموچ شہید کیا لاش تسوار قبر مز یلی حساب تھی روخ ندب نخوینی کا کرنا حسن قبر مز یلی حساب تھی روخ ندب نخوینی کا کرنا حسن او کس من تس یل میں ترائیتا کشمیر کرائی میں ہیتا دویم شادت بائی لبہانین موش او کس من تس یل میں تر کشمیر کرائی میں ہیتا دویم شادت بائی لبہانین موش ہائی مین موش وائی مین موش لگیا پانین موش سو صبر کر زمو ساری کا سنکھارا نارا تکبیر نارا رسالت یہاں کیا چلے گا ہم کیا چاہتے زور سے مانگا دائے بھی بولے اوپر بھی بولے شراب ہٹا ملت بچاؤ شراب ہٹا آخری نار آخری نار برکہ جی صاحب نے زبان ازوک باز کس کس کرے توحید اثر روچ نعرہ تکبیر رسالت اسپوس کر ہمارا قانون الگ ہے عشق مصطفیٰ اپنے آپ میں بساؤ آزادی لے جاؤ نعرہ رسالت
جوان کرنا ممبرشپ حاصلات من ضروری ہے انشاءاللہ آل جموں اینڈ کشمیر تحریک فکر و اعتقاد تریم کیا آزادی سے نعرہ دیوا ایسا نعرہ ایسا نعرہ کہ ہندوستان لرزنا چاہیے ہم کیا چاہتے ہم کیا چاہتے اے مولا دے دے میں زور سے بولو یہ میٹھی میٹھی یہ پیاری پیاری میں جان سے بھاری رائے دلاری ہم لے کے رہیں گے جو تم نہ دو گے ہم چھین کے لیں گے مودی تو سن لے اڈوانی سن لے بی جے پی سن لے پی ڈی پی سن لے ہم لے کے رہیں گے یہ افضل والی یہ شادہ والی اشتاق والی نثار والی ہم لے کے رہیں گی جان جان سے پوچھا تو تم نے بولی ارے پیچھے پوچھا تو اس نے بولی یا روح سے پوچھا یا غیرت والی پہنو سے پوچھا یا عصمت والی نعرہ تکبیر